السلام عليكم ورحمة الله وبركاته. حالة دوا مدة جن إلى سكوتر دراي جوا هير سرو لوا جنرال كريران أنيقا إشاس يدكتاس إي معلن موقتا دتك وركا مدقي ستوقف سيدو ربو رادين أيو أو دتك أنا بين وشايغو سيكال ورك وجدي وركا مسور دقي ستو برنامجكي وحن كجرنا حالة الصومالية وأوكتين وحيالا بدنا نكال رامك سودو هذا نوع سبتين نوع صبير qodob kaan kor marsana waxay tahay oo shalay galabna aan ka dhawaajiyay dawladaha iyo dadka u shaqeeyo dawladda iyo dadka u shaqeeyo hanaga dhaafaan ereyada oo intii ay meelaha qurbaha ku maqnaayeen oo ognaay dawladuhu qurba joogi u badan yihiin xaraf xarafka afka oo qalaad oo foreign language-ki soo bartay ku soo daraan anagu Soomaali hadaan nahay manihin English Robert Mugabe Grace Mbabuya markii galbeedku kaligistalisu ahay ay wareysi ugu yimaadeen TV-da caalamka si ingiriiska ugu badnaay markii u yimaadeen wuxuu dhigay qofkii wareysi rabo oo reer galbeeda waa inuu afka sanbaabu horta bartay kadib oo wareysi iga qaado si ay dadku noo dhageystaan waxa aan ka hadlayno markaa adinkii oo wada Soomaaliya baarlamaankii jooga oo wasiiradii meeshoodii jooga oo faladii jooga af gaal nagu la hadlaysiin anaguna Soomaaliyana af aan lahayn af Soomaali Soomaaliyana la yiraahdo markaa markaad shiraysaan waxyaala aad nagu soo dhaxdartaan waa inaad naga dhaaftaan si anagu Soomaali markaan nahay oo Soomaaliya deganahay raadiyasha iyo waxaasan wararka kala soconaa markaa haddii dad kale afkood aad ku soo dartaan anagana ma qusayso taas waa taas dardaaran waa qabtiin arrintaasna lagu adkeeyaa dadka af kale nagula hadlo af kale anagu uma baanin af aan layna intaas markaan kasoo gudbo wacalaykum assalaam Xuseen Ziyaad Cismaan waydin salaam salaam tan waydin ka wada qaaday shan sano dadkii laga celcelinay xoolaha dadka hadda xirgi soo goosteen maal hore iskuul la weeraray xabad bam la seenay ishii ku daawaday dadka shan sano la celcelinay moqta wuxuudana laga celcelinay xataa wax kale ma ahad ayagaas wuxuuda laga celcelinay waxay u qeylinay waxay ahayd aan wax badan boobno shan tii sano hore anagu ma hayno dad qeylinayo oo guri laga raray dad la soo abaabulay oo oo mudaharaad la yiri waa aragno waxay u mudaharaadaan aqoonin oo lacag la soo siiyay laakiin qof guri baala laga gelinayo oo alaabta madaxa ku sita ma arkin shantii sano oo shantaas ka horeysay adduunka wuxuu diiwaan geliyay dawladda musuqmaasuqa adduunka ugu badan ee ahayd oo ogtihiin sara iyo waxyaalaha loo joogina laga dhistay wixii gargaarkii Turkiga uu keenay jiray faraqa lagu wada shubtay meeshaas markii maraysay ciidankana boqol qaada ama tag ayadoo xaalku maraayo ay dawladdii dhamaatay dawlad kale timid dawladdii kale markay timid waxay sameeyeen waxa dadka inay faraha ka qaadaan oo aan la taaba karin qof dawladda u shaqeeyo guri cad xamar ka dhisay shantii sano la soo dhaafay ma hayno wuxuu rabaa noqdo waxa loo qeylinay marka waxay ahayd waraan isboobno waxayna kala beli la qaysan oo kaayna danyarta iyo habarta garooba ilmaha wadato yaayada gadameesha ku gadata aan ka qaadano dhisano kuwa soo barakacay guryo aan ka rararno waxaase horta aad wixii shan sano loo qeylinay qoraxda loo taagnay oo ummada loo jahwareerinay hadda markay dhurwaay xoolaha laga celiyo haddii xoolihii la raaciyo maxaad u malayne subaxii midow ku quraacana midow hirti ku qadayna habeenkii midow ku cashayna marka hadda kooxdaan hadda xukunka joogto waa waraabii xoolaha laga ilaali jiro asiga hadda loo dhiibay dhurwaay hilib miisaan yar hadda ka warma maqasheen waxaa la yiri dhinacii keelada u badato inuu kasoo qaado ama uu jawaanka ku celiyo ama uu dhinacii kale ka ciirta uu ku riday meesha laga rabay dhurwaagu markuu waago hilibkii miisaani jiray wuxuu sameyn jiray dhinacu miisaanku u bato inta dheeriga asaa cuni jiray waa soo qabtaa wuu cunaa markuu qayb dhinacan ka cuno miisaanka dhinaca kale uu aadaa wuu kasoo bixinaa wuu cunaa soo u waday oo u waday keeladii saanayada wax lagu cabiri jiray waagii hore birsamaadko dhinacna dhagaxii tumankii taanadii ku qorneyd looga ridi jiray dhinacna waxa la cabiraa looga ridi jiray hore midda saacad la maray mida ka horay oo labo baaldi labada dhinac ka ah amal oo dhinacaana wax looga rido sida koobkan amal waxa waa bir ah dhinaca kalena shaygii laga daday looga ridi jiray xilli hore dadkii hore kaasoo dhurwaag wax ku cabiri jiray markaa miisaanka miisaanka saan labada dhinac u ciiray oo saan meesh u surnaa markaa mid hadda la suraa iyo waxba yimid moqta waa la hormaray markaa dhurwaag wuxuu sameey jiray labada dhinac bi hilib uga riday marka dhinacu u badana dhinaci waa cunaa inta dheeriga dhinaca kale u badana uu cunaa hadda markii nimankii waa bilaabeen sheekadii maalin hore iskuul dhan ah xabad laga la daalay bal iskuulkaas muqdisho ku yaala kuwii qeylinaya u badan ninka raadinaya oo ganacsataa oo dhisan rabo muxuu yahay
محل قرب علماء أرضي ده أقوى ماذا إيو دنيار تقبل بدنه ماشوا على جبرة وعليه ماشوا على هاقة ولا بسنا نينا بسنا نينا جوري كت السنة يا ليه أنت تاس مركشان سنة وحان إذا كعد علني إن مايو وروحي إن كل لحظة وروحي إن قال إذا كدرة قبطانه ضد كان مركه مجا يتاريخ كمهاريس ولي قدنا كمهارين هذانا كمهاريس كلية واحد كارا واحد تاي مسوق مسوق لود ديوان كليو مشار الآن لود ديوان كل شو مد مسكين وجري لجره رأي ومد قريش تاو لستي وحان هاي نهار تكهرة يوم تشرتو بلد كشنتي سنة ولا نديفي هدي لا ميدي ستاي إلا بلع دي أف جوين ولا بسي جرو ميدي سوالا بسي جريه دولة دولة بسي ضد كانوا مركز العقتاس مل أي جان عتقا نما تشرتو جرو أو كل شخص يو حفيز كيس حتى مركز الرينج مري العقت الرينج كسر بعنا وكبر غيله أو حوله تدوينه هو ضد كده هي ساعته إن وأرين بتيه دلوقت أكتهين إذا كان شمس أنا مشارك للسيناي حتى والله جت جراه واد أكتين واحد وسير كل واحد حاجة أنا واحدها وسير كان أدونك وح وقري وح يقول لي بين حساب تودي إن كل حساب تما واحد مصقة لو مد ديوان جي نبك جرا مرك واحد حتى الله حاجة أنا ورني وأنت جوكتي قصنات إنا نوفر تود بنك عن العكرة بحنا واد دي مرك واه إن أنا كعم برأسك كعقبنا سببته إيه وأنا برتسي الله نولا ذو وواحد ماشان كسر على الله قيبصده وأنا تقصنت النافرتو هبينكي قرحة دو مركز عاد صلاة على جلنا هوري نوشي جو أكتين أنت يريد اللفرو وحي العقود جرا أنا لبحنه هدا أنت سمي ويسو وحتى ينن توجا وبرع هذا أو الليس الله هاي نطع وأنا كعرينا شغلنا وكعرينا أنت أسمك مرة يسو وحصوا هرجع عشان نجا وح هوب يلا يوحي جاينا كان يوحي ترك كان يوحي قدر كان تيو وحي دولة كلا كان نردن وحي باور هو وين ولا كلا قادنا بالي بيال وقول دامنا كي قري فولا أنا قري على سارة وحواين قاب قبيلة لو كلا قيب سنة وحصو مال إنما يدول إنما ماشى لقى السجاي ما بتجفت ولي قال سوق ميس حد كسوجي دتك شري ما أنا دتك مسوا دتك له كوي أيق لك اللي علينا أي سوما قفك وحوا في عنا أنا جديه كرا مركو أسوق وحقب صدى لكن نن أنا حتى ولي قيس أنت سوما لما ملقبلات سميسني سأسوق سميسن أضد أهان يديك أنا عن أضيع عن أو حكنا عشان الصومالي أنا ما ده حصارنا وح في عنا وقبنا وركو قفك أديك كفير الناس لا أديك قتالي معه أسكوف شيء معه أدو قبصتي سدي أدو معه مشي سدي أدت كادو أمنا ولا يس سدي أدت كادو حقوق قبض تجمعين كذا صار ديجي بوليس مكجران عن شرطة مكش غيسا نقفك وحلي ملسوحرة أنت عسى أدت كوكا قيمينا أنت عسى مركا أدو قفهان أكوف الشلن تدي أدت عن يديجانان أنت كلا الجارين وح أدت كلا إيه حدود كلا إيه جبل كلا إيه دجمة كلا إيه صومالي كلا قتالت ما شرتو وعكلوا الله ياب إني بين على ياليين واجي وراي هرتاني معارض ما ضحوا ملا يجرون قاردن بان فهمي أو وحنا أركي أيقو فرماجو أت ونعب هذا نقف هيركو هذا مركو مجاعب أت وهم بليه قف كاس سيسائد وهم بليه وراك صدره شر جرائد قبط حفلة أوليكو وحنا سوي دي مرك ورنيك على لدة جالسية أي عدو مجاعبه ما لا لو هذا دريرو هديرون للشجع دجال كون فرنا هنا وجاي على جود لوا كله فرماجا كاني هير شباب لما لحوين الله قد يجي وحيد هن على وانا بضون هذا فرماجا إسكال هو كان صدق فرماجا وحيد هن وانو كبح بلد كان مركز يعني وحنو قاعدي دت كان أيق بس دت وحربه إني يهين ولكن سومالك لو حور ربين سومالك لإني نولا تربين كل جود إني وحنا ربه كل جود إني وحبابان ربه متكود أقو حن هدي سوق على سوق بتوح اللودي بوهم بليين نايو دت كلانو كدكن مركز صلاة على الجل وان نك كلية هو بلقى قادك كربك وان قايليو كليجس كليجس على قادك كرا صلاة على الجل خنتو بشهجابه وحول كله أنو توجنا وعبين كمرك بنك اللي حرينك فراها أنت وعنا العقد قيب صلا وحريف مرك هذو قف كويرة توجنا واسكي لعلني أصابك كوشك لكن مدا وعسك كادك الشق إمامة يو تصبح يو قميص وط هدنا المهدي دين حنا كعبايو مرك هذا يدي سلام ماشان دولة مطالو سومالي مرك وعيلو قد بوني ناقش شجوا كلية نما يوقف كين يتجمدين إيه ما تدين إن أول بهاد دفاع ده أول بمدعي سمير عكوا حرت ماشى أنا واحد على مال الإمارات كان أول وقت جوا عليه إذا ماذا بشكو بعد مركب مشارك كجرني قايليان تك عنده هنا هوب كانوا كريبين هنا مركب وعنو بعنا إيه رون سكو إلى علنا إن عاد نقطة ببرتان وقاب قبيلو أبابول هوب كين عاد كار بعدين عاد نص سنة مشارنا عاد نص سنة سو مالك لما الله بعنا ومركب مركب بدل أن تشتتي جبل أن تشتتي كفر قلب هذا يتشتوا هيسا سو مالنا وريق تشتتي ضطي كلاو دمن وأنا تشتان نمايو
نن أصول لا فيه سكوب اللي قيستي أو لا فيه س نب سكوب قيستي واحد وناك أو تكسو قيستي ما جرتو واحد دول إن ما هو كوقا بكر أنا ما جرتو وأكيش على واحد أنا ما أنت سؤال لابت هذا أنا رأيت كيس مركز قدارو قاعدة تاريخ يا مقع بقى أنا لهين مركز نول بو قاف كذا نول بو دت كذا نول بو دنيا هذا نول بو مجال هذا واحد سكوب قيستي يا واحد كسو قيستي ده ماشان يا ما جرتو وما لا ما دت كانوا إني مسؤول انتقادان أي مسؤول نقدان أي ضد يدعان الإسلام هذا وحقوق بنان مركب مسؤول مقادة كران ضد كانوا ضد كانوا ونول رادس ونول المعلومات رادس ومستقبل رادس إيه صومال رادس ما تاسة دانا فاهمي كرنة وعواين مرول بواحد برؤون نقانيسا بوب كسعود يتوغ نمدا سعودته إيه واحد صومالي كسعود لكن وإنا فهمت البوينتيقة وضد كان معي نورت وحان معي وخيل إيهان معي ربان معي قبكران محيق بجرين انتاس وين باشا كرادس هادي هادي دين سلامة مالنتي يدو عناتو ان يان ليدن كسرين وحانا وحنقونين اسكو تلقل قفل بو اسكو تلقل